بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ماہ محرم الحرام ءِ فضیلت ءِ بابت ءَ انت۔ انچو کہ ما شما زانیں کہ ماہ محرم الحرام مسلمانی ماہانی تہا اولی ماہ انت و ہمے وڑا ماہ محرم الحرام ہما چار ماہ کہ حرمت والا ماہ انت، ہمایانی تہا چہ یکے۔ ماہ محرم الحرام یک حرمت والا ماہے۔ انچو کہ رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم۔ تو رب کریم سبحانہ و تعالی اے آیت کریمہ ءِ تہا ذکر کو کہ چار ماہ، مسلمانی ماہانی تہا چار ماہ ہست، آ حرمت والا ماہ، آ ماہانی بے حرمتی ءَ مکنے۔ فلا تظلموا فيهن أنفسكم، آ ماہانی تہا وتی سرا ظلم مکنے، بمعنی کہ گناہ مکنے۔ خیانت ءَ چہ وترا دیر بدار، غیبت ءَ چہ وترا دیر بدار، دروگ ءَ چہ وترا دیر بدار۔ اے نہ فقط وتی سرا انسان ظلم مکن، نہ، بلکہ دگرانی سرا ہم تو ظلم مکن، دگرا ہم تکلیف مکن، دگرا ہم اذیت مدے۔ اور دلیل ہمشی کہ ماہ محرم الحرام چہ ہما چاریں حرمت والا ماہانی تہا شمار انت گوں، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو بکرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت: إن الزمان قد استدار كهيئته يوم خلق الله السماوات والأرض، السنة 12 شهرا منها أربعة حرم، ثلاث متواليات، ذو القعدة وذو الحجة والمحرم، ورجب مضر الذي بين جمادى وشعبان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا آ چاریں ماہ بیان کتا، ہما کہ حرمت والا ماہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ثلاث متوالیات، سے ماہ مسلسل انت، پد ما پدا۔ ماہ ذوالقعدہ کہ مسلمانی ماہانی تہا 11می ماہ انت، و ماہ ذوالحجہ کہ مسلمانی ماہانی تہا 12می اور آخری ماہ انت، و سیمی ماہ محرم الحرام انت کہ مسلمانی ماہانی تہا اولی ماہ انت۔ اے نی مسلسل انت، پد ما پد انت۔ و یکے چہ اشاں چہ جدا انت ماہ رجب، آ ماہ جمادی الآخر و ماہ شعبان درمیان انت۔ ماہ رجب مسلمانی ماہانی تہا ہفتمی ماہ انت۔ بعضیں علماء کرام ہمے قول راجح قرار داتگ کہ حرمت والا ماہانی تہا ہما ماہ کہ افضل تر انت، آ ماہ محرم الحرام انت۔ اور اشی متعلق یک حدیث ثابت ہے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا، انچو کہ سنن نسائی شریف حدیث انت، حضرت ابو ذر الغفاری رضی اللہ عنہ روایت کا، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو، ما گو واجہ کجام ماہ چہ آدگہ ماہاں چہ افضل تریں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت: وأفضل الأشهر شهر الله الذين تدعونه المحرم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ماہانی تہا افضل تریں ماہ، ماہ محرم الحرام انت، بمعنی کہ ماہ رمضان چہ بعد۔ اور ادا ما گپائیں حرمت والا ماہانی متعلقہ۔ و ہمے وڑا ماہ محرم الحرام فضیلتاں تہا چہ یک فضیلت ہمش انت، رب العالمین سبحانہ و تعالی اے ماہ نسبت وتی نیمگا کتا سبحانہ و تعالی۔ انچو کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ونتگا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت: شهر الله المحرم۔ تو اے شرف، اے مقام ماہ محرم الحرام کافی انت کہ رب العالمین سبحانہ و تعالی اے ماہ نسبت، اے ماہ وتی نیمگا نسبت کتگ سبحانہ و تعالی۔ و ہمے وڑا ماہ محرم الحرام تعظیم جاہلیت عربانا ہم کتگ اور آئین زمانگا اے ماہ نامش کتا شهر الله الأصم۔ پرچا اے نامش ایر کتا؟ تاکہ اے ماہ بے حرمتی مکننت، اے ماہ تہا قتال مکناں، اے ماہ تہا فساد مکناں، اے ماہ تہا ظلم مکناں۔ تو بیتکا کہ یکے جست بکاں کہ ما اے حرمت والا ماہانی تہا چی بکنیں؟ آیا چشیں خاصیں عبادتے ہست کہ انسان اے حرمت والا ماہانی تہا عبادت بکاں؟ انگا چہ لہتے عبادت ثابت اے ماہ محرم الحرام تہا، آ انشاءاللہ ما وتی دیمی موضوع تہا بیان کنیں، لیکن ما گوشیں کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا چی ارشاد فرمائینت؟ چاریں ماہ وہدے کہ رب العالمین ذکر کتا، ہما کہ حرمت والا ماہ انت، تو رب کریم سبحانہ و تعالی رندا چی ارشاد فرمائینت؟ گوشتی کہ فلا تظلموا فیہن انفسکم۔ اے ماہ، اے چاریں ماہ کہ استاں حرمت والا، اے ماہانی بے حرمتی ءَ مکنے، اشانی تہا وتی سرا ظلم مکنے، گناہ مکنے۔ انچو کہ شما وتی سرا ہم ظلم کنگا نہ ئے، ہمے وڑا شما دگرانی سرا ہم ظلم مکنے۔ تو باید انت کہ انسان اے حرمت والا ماہانی تہا ہمے آیت کریمہ سرا تو عمل بکن۔ وتارا چہ گناہ چہ دیر بدار، وتارا چہ ظلما چہ دیر بدار، وت سرا ظلم مکن، دگرانی سرا ظلم مکن، تاکہ رب کریم سبحانہ و تعالی چہ تو راضی ببی۔ تو اے بہرحال مئے مرچگیں موضوع ات۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔